ህዝብ ትግራይ ብታሪኩ ወፅዓን ጭቆናን ዝቕበልን ግድዓ የብሉን ኣብ ዝተፈላለየ እዋናት ብሓይሊ ክገዝእዎ ንዝፈተኑ ናይ ውሽጥን ደገን ወረርቲ ሓይልታት ብቕልፁ መሕፊሩ ዘመለሰን ዝሰዓረን ጀግና ህዝቢ እዩ። ኣንጻር ረብሓታቱ ንዝተሰለፉ ሓይልታት ኣብ ኩናትን ትስዕር ድማ ክቡር መስዋእቲ እናኸፈለ ዝመፀ ህዝቢ እዩ። ብብምዕራፉ ምእንተ ትግራይን ህዝባን ዝተኸፈለ መስዋእቲ ኣዶ ትግራይ፣ ኣቦ ትግራይ፣ መንእሰይ ትግራይ፣ ንእስቲ ትግራይ ብሓፈሻ ህዝቢ ትግራይ ብሰላም ወፂኡ ብሰላም ኣልሚዑ ክነብርን ማዕርነትን ፍትሕን ዲሞክራስን ክረጋገፅ ብዝብል ዕላማ እዩ መስዋእቲ ተኸፊሉ። ኣቦይ ዝተሰውዐሎም ዕላማታት ምእንተ እቲ መስዋእቲ ክነልዕል ከለናስ እንታይ ማለት እዩ ኢልካ ክትሓስብ ከለኻስ ምእንተ ሃለዋትን ድሕንነትን ህዝቢ ምእንተ ቤዛ ህዝቢ ክትብል ናተይ ህይወት ሓሊፉ ህዝቢ ረህዋ ክረክብ፣ ህዝቢ ፍትሒ ክረክብ፣ ህዝቢ ባህሉ ከኽብር፣ ህዝቢ ሰናይ መምሕዳር ክጎናፀፍ ክለምዕ፣ ህዝቢ እንትለምዕ ገዛ ስውኡ እውን ሓቢሩ ክለምዕ ብዝብል ዝሓለፈ ኢለ እየ ዝወስድ ማለት እዩ። ሰማእታት ትግራይ ያው ምእንታና ምእንቲ ህዝቢ ትግራይ እዮም መስዋእቲ ከፊሎም ያው ምእንትናትን ሓርነት ናይ ናታቶም ህይወት ሓሊፉ ንኣና ፅቡቕ፣ ንኣና ሰላም፣ ንኣና ዲሞክራሲ፣ ንኣና ናፅነት ንምሃብ እዮም ሂወቶም ሕሊፎም ሂወቶም ከፊሎም። ዓለምኦም ምእንቲ ትግራይ እዩ። ነፃ ክትወፀሎም ትግራይ እዮም ተሰዊዖም ተሰውዑሉ ሌል ትግራይ ኢሎም እዮም ብሓቦ ተጋዲሎም ተሰውዮም ኣለዉ ሓሊፎም ኣለዉ። ሰላም ክመፅእ ቀሲኒ ክነብር ሰብ ሰሪሕ ክበልዕ ሰብ ቀይሒ ፀልሚ ተለይ ተባሃለ ናተይ ወዲ ተደይኮነስ ጠቕላልእቱ ተሰውአ ናይ ባዕሊ እምነት ሒዙ ይወፅ እዩ። እታ እምነቱ ዓዲ ሰላም ክትኾን ስኻኻ ስኻኻ ተለይ ተባሃለ ኩሉ ቀሲኒ ክነብር ተምሃራይ ተማሂሩ ሰራሕተኛ መንግስቲ ኣቢሩኡ ሸቃላይ ለከም ሸቂሉ ክበልዕ ካብ ህውከት ካብ ጎንፂ ካብ ሎምዕረፍቲ ናጋ ህውከት ነፃ ክወፅእ ኢኖም ነፃ ኮይኑ ንነፃነት እውን መዳበርያ ኮይኑ ማዕረ ኮይኑ ሰብ መሰል ክሕልወሉ ከም ኣነ ርዳእኒ ከምሱ እውን ንርድኦ ነበረ ማለት እዩ። ሰማዕታት ኣብ በብምዕራፍ ቃልሱ ናይ ባዕሉ ዝኾነ ዕላማታት ሒዞም እዮም ተሰዊዑም። ን17 ዓመት ቃልሲ ኣብ ኢትዮ ኤርትራ ኣብዚ ናይ ሕዚ ናይ ወራር ፅንተት እውን ማለት እዩ 17 ዓመት ቃልሲ ህዝቢ ትግራይ ፍትሕን ርትዕን ክህልዎ ካብ ድንቁርና ክወፅእ ካብ መግዛእቲ ካብ ጭቆና ክወፅእ ተቃሊሶም ያው ብፊዚካል ስርዓት ጨቋን ስርዓት ገርሲፆም ናብ ዓወት በፂሑ ትግራይስ ካብ ትግራይ ሓሊፉ ንኻሊእ ልተርፍ ንኢትዮጵያ ልተርፍ ሰላም ልምዓት ራህዋ ተፈጢሩ ነይሩ እዩ። እዚ ውፅኢት መስዋእቲ ወለድና ስለ ዝኾነ ንሕና ንኮርዐሉ ንሕበነሉ ብዙሕ ለውጥታት ነይሩ እዩ። ንኣብነት ኣነ ጎደለታት ኣይነበረይ ማለት ይኮነ ሽዑ ብዙሕ ጎደለታት ነይሩ እዩ። በሪህለይ ትብል ነራ በሪህለይ ትብለሉ ለኣ በሪህዋ ይኮነ መላምል ደቃ ከፊላ ፀሚትዋ ይ ንዓ ጠዋሩ እውን ኣይነበራይ ንበርሃላ ግን ዓላማኦም እውን ኮይኑ ዓላማኦም እሶም ተሰዊኦም ትግራይ ክሓልፈላ ትግራይ ክትምሃር መንእሰይ ትግራይ ክምሃር መንእሰይ ትግራይ ክመራመር እዩ ነይሩ ኮይኑ ነይሩ ኣብ ትግራይ ዩኒቨርስታት ዝበሃል ኣይነበራይ ልዕሊ 4 ዩኒቨርስታት ኮይነን ትምህርቲ ቤታት ሃይስኩላት ኤሌመንትሪታት ዝበሃል የ ነበረይ ካብ ወረዳ ካብ ጣብያ ካብ ቆሸቲ ወሪዱ ነይሩ ተማሂሩ። እዚ ግን ስድራ ስውእ ስድራ ሃርበኛ ትወዲ ስውእ ታደ ስውእ ግን ሽዑ እውን ውላዳ ዝተሰውአሉ ወላዲ እዩ ዝተሰውአሉ ገፀ በረከት ላተቋደሰ እዩ ነበረ ጎደሎ ነይሩ። እዚ ግዜ እዚ ህዝቢ ትግራይ ኣብ ልዕሊ እዩ ንዝወርድ ጭቆና ፍፁም ዘይቕበል ህዝቢ እዩ ነይሩ ሕጂ እውን ማለት ብተመሳሳሊ ካብዚ ብዝብገስ ወለድና እውን ኣካል ንሱ ኮይኖም ኣብቲ ናይ 17 ዓመት ብረታዊ ቃልሲ
أنصار سرعة الدرجي زنا برا قلسي تساتي فهم مسوات خفيلة مالتي ولدنا مسوات خفيلة خلو من أنت كبر من النتن هلواتن حزب تجراي إلى مين مسوات خفيلة مسوات خفيلة خلو داق ما يكمل لص خمسة يخلون دافلو طبرا خواتيهم مسواتهم كفيلة مالتي بدحريهم زحشة عدي زحشة سرعة وفيل زنبر محبرسب مسلو تخبيرون زحشة صباح ز معادو محبرسب كفت أري بزول هي مسوات خفيلة مالتي اللي تدق أي سوا أخويا حدا بخري حدا من أسو لعدهم اليوم تقاليسهم كلهم يا ولدي قل قلهم يوم قرية جن قرية ميلة حلو لنا قرية بالليل حامي إن أتومي زين خلت قلعي لبن أمينا أجرن سوق من سل الخد اللوا تمسكين يا لبل جراي توري رأيا سلزي توزي إحنا ورا وسعة عبت جراي بتعميه إن كان تجاري الخال حدق زي موتس عقم تزهلو كأول العلوم تزهلو كام مثل العلي خليه زي جبريو إن كان عقم زفكر من إسي خليه ونزي جبريو تايك حزك هم قرار كام كلاس وسايس كاب تقاليس خام سوا وسايس تايك جبرنيور أنا جراي لاتون مخنياتو لو تقدر لمن قصة راح للي يخونا مسينار ورار لو تقدر تروح لي يخونا لقتل مسينار مقتل من إيه خاص قص خاملة سنة على خان السبعي السويتي القشي الفلاسيت لمن إسي بس أنا قلعة مقتالي ترى إيه تايل لك من مارس هالشيء عقينها شو عقينها تريه مالتي التفت أري في ترجورة لحزي نعيش عم كلاس جبو إيو يجب أيو الخي أخذ حس لذي توم دكنا مخادم تقكل إيو مسوى أدمى قد نيو خيدم كعس كجات يقدي على سيو قال سدما فرق خات سوا فرق خات كار خات قدر فرق دما يمل لسنا قات أم خيون ناتهم بناتهم مسوات هم لنا سكاز حزني أنفاس رخيون عنا لومي بخور مسواتي حواتنا زلنا هلوات حدرتو مسماتات كاب قال نابتك بارك شرف الجامنا كمين وات علينا زبل حتو نحد حدنا ملسي كنهولو كنقدفو بفلاي بخلت شحن 10 سلسنا عم تمرت قطيمنا كاب زنبره صنتتاوي كينات كنترف كم تغارو هلونا نانا نمرغغاز ناي بزحات قيحتن صلمتن تغارو انكو هيوت خفيدنا هنا علامات مسواتي حزب تجراي بسلام كنبر مسلو كحلو ولو فتحن رتعن كرقاقز ينيرو زول لأكال قن نتحبرة تساب أنكاسا عيسو أوس أقومو ياو أوس أقومو مفتحتا تمهاب يقودل اللئيو زول حسابي زول تقودل تدما ياو أبحد حد تشريفوني بسحيو ياو كم نبرتون ترقري أخا خمزير أخا سوقه اللئيو تبدل تلو دخا ويدما قالس تقودل تلو فحفح ريقها خمزير أخا كل يوخلو تلو دعو العلاماس يتقبر نزلو نقواد اللي نازلنا يقواد الخمز اللي حزون عدو سواتي سدرا سوات حزوني نوع اللي حزي تمسواتي نخلو معره تمسواتي لخل هزو معره قن خلي خاع كخورو للو تسدرا سوات راح يخوني كخورو للو خلي كخورو للو اتلالو بهوتون مالتي تلالو بهواتس لتي لتسوى اللو من تو من ت بهوات كنبر ويدما من تك حلف اللو من ت سلام كركب من ت ديمقراسي فتح كركب يلو التقى على صلو مسوات الخوف اللو بيتسوون كخورة كخلني هم على تي تحس اللون تحس خيو يلو كحزو ككل من أي القبعة على تي لذي عاوز حس عزي عز حز عاوز حس عزي يخبر لي نين عمني زي كيكا فصوم جيجا نوم حركة جورنا إلى الجبا كحرنا لنا إلى الجبا لما علتزي حرينو لا خالي نسقى جورلو إلى الجبا نيرو خم حارون خم يو منتنا قلنا لك خبر خا نحنا كنك على سنينا بعلنا كنخلني هنا ورح هذا بعلنا كنخلني هنا بعلنا ندحر خلينا إيكونوميكالي إمباور ندحر خلينا خل كن جورنا خلينا نحنا من ملخ خلنا عك حسايا إلا قادم تجار علي شن كان لو علوتو لا عليه تخور ينيرو خور نيرونا قادم لتقادله أنا كوس دراسه هو إيه تيلو خوريو أو كل مسرعه نحنا لا يتقادلنا بحواتنا أنا حوي
أجاز البهال ودحات إن هي خبرنا إن يروح الخرط هو مسرعات أنا حق وجازية تيلا خبرية نيره نالو موسي تأمل تجادو الخبر سينوم تمسوات خبريو كفتص أنت أنتت لدحنا مسواتيو تقل الله عم هزوي خلو تاريخنا نتمالي نخون نالو ميخون نتصبحون كم زين هلو لجبري مسينير إذا تزيد خفلون أبزين وتحميرنا جن توصي تمسواتو ممكن تخبرك بقى تقدم يحش سدراسو تبعتوا اللي بخبراتي اللي على نيرو خذك تخرتي أولي تقدم العصر شو عت عامتون حنت تقرأيا خذوه زعون تون تسوون حنت تقرأيا كل من حنت تقرأيا متسوية كلهم جن بحاد عين تقرأي اللوا كفلا ليا واللي إيه اللي تحضر تقبلنا عينا مو بهامي كنت صبو تحضر نحضر تقبلو كلهم سدراسوات كحبر اللوا تقدم حد سدراس وقون كامل عقدم ليو كمالت مسدقون كحبر اللوا نقدم ينا خزي يا خوني كلهم نحنت تقرايم تسويم نحنت تقرا وات على اتاتيوم نحنت تقراي خزون اتو القرايا حاوي خون بيتسوي خون ولاد بنقستي خون بدقي بوشتن له حد عين تقرا اللو يلو الان حد عين تسكر اللو قدم يد حاري تيولي خلهم أي حدم يوم خفيرو من لان تقرأي إيه اللي بالآن ما نم الحبر النهي بالنهي بين يسوى أخي كل حاول يسوى أيو تاخذنا عنا لين تأمات تاينا قرنا نقدم اليوم نالو موصي ومني أسي تأيو حامي أيو نقدم ندقنا نخز دقنا نقدم حواتنا نخز حواتنا يا أيام أنا من قصص ولا حيلنا من قصنا هذه اللي خوهم يلسي ولا حيلنا سمعتنا ويولدنا استسولوا على ما نتصورون نتصورون يا خمسة أمات كل كمالتي هجي أبن هاتاتهم كجبروا زقبوهم نجار جيرهم يمحلفهم من معينات زي خجبروا إن تجبوهم كي جبروا حليفهم زبل نجار يبلغوا نعاتهم كون زخل بدحريو حضرات شكيم مزترف ايو ابزخنا تاسي تاي فصي متاي زي فصمي لنا ممكن الله لنحر دا اخوينا مالتي سلازي كم زبل كو سماعاتنا وي سواتنا كسو خلو صباح بولك امره بحاصل زل حسيبه ما يكونن تزترف سب بنهاتي مسواتي كرب حيو انت انا اسا تازن اسد سلام كركبي خلي خبزو المبغس يوم تسوي برغت كم سدرا سواتن سدرا هربنياتاتن دحردا اوسيدنا كن كند تزدل سوغيموم ديون زبل دحردا ارينا كن كم تزدل يكونان تگراي مسلات خبر دنبرا وسنات خبر هزوا بنصا كنبر عرسو بزمرصو بعلو بزمرصو مما حدريك محدر نصانت كلو بقانقو كدانه سلازي كافتو نبرنا قدم بارنت كل أتوا هيلهم عثر شو عتعمتون تقاريسهم كأو طلعينا حزون عقول عبد حريت الملص مصيو سلزي عرسا بعرسا تجري دمبرات خويرو زوات خويرو فتح تركب سبب قامق أخدانا بعلب المورز أخدانا زول بهاج سل النورة زي اللي يجبر من قسم مصيو يلو زي اللي كجورو كجبر من تيام سام تقاريسهم كنت بهاجي حزق ما يلو زول هيت تجبري في اللاي حدا دمبرات خويري تفانا قلوني تملسي تدمبروني تخابري خلاي فتحي تراقا قزي منت هلاونا زي تخفل مسواتي زقبو كبرن موغوسن كرك كبن نايم كبار حدرين ابهلوات تقارو يودغ سو بجا هلو حليفو هلو نزي تخفل اللو واقا فليتو كند سو منبار كمي عبيو نسو نعاخا موي تلخان كمي لخا نسخا نعو منباري عبيكا تقرأي كحال فلا حاليفوس تقرأي كم تنبر غيركا منبار كمي عبيكا ملسي حد حدنا زت قلبو حتو تاتيوم زم عبالت سلاما زت حلو تقرأي نزخون اللا تخوون نزتوادق اللا تخوون فتحن رتعن زتراقاقس اللا تقرأي مفتار كاب حد حد تقرأي تسبيتي قبر سماعتات تقرأي انت نذكر بوانا
ازوده قلو علاما ناب تقباري شرف مهلاو مرققات ستو محادنة تقارو كبرخ زقبر تقباريو سرعاتي خوص قلو زقبو كابك قال ناب تقبار كسقر النحر دا خوينو سرعات وص قلو ازوين دحر دا زي كوينو هزوي سرعات تهزوي وعلو سرعات كوص اي خلل كم منقست مريحو دولو منقست اللو وزيق انتاخ قبري خليو نتي سدراسوون نتي سدرا هربنيا بزت اكمل كعو كاني ايو سرعات كوص زلو بدحريو ناب تحت الدوره دي خيد انا سنه عسد حمشتك خبريو مع سماءاتك خبريو الا لامنلو تمازالت لابوتم تمليسو دك سوات اخول خبري هيو حد حد جزيس لخانه نغرت ايام ولا بيرت خد تايوت لهم نا اعلم لهم كم هيوتم كنت نتسوي ملول ما عاد سبني هذا زي لامنت كستاخن يقبا خنياتو تاكليو هيوتي من حنمك سوايه هيوتي من حنمك قالسيه كن خا لتا تغراي لمنيو عين غزا ان بقى عين غزا ان لمديو تسويو من تهبر من تهزب نديم ام كل يتبال هيوتم خايفينو سلازي ود سو مخبار مالت سو مخبار مالت ود سو مخبار الى يلا امن انا اكل غداتنا مخبار مالت زم بصات بصات لولو انا بتا تا بصات بحسب الخونه تراسك تسمع كلهاس بطعم تحمم يامو بصوت لقبو بتاتعال كل زي مسوات كلي بكينات لمص نهيوت مسوات نورس هيوت مخفالينا لا قرينا على سكن قبل لنا نمبر دليتات خا حديك خا نعلامه خا مغزا على مسواتي هذا حد حد سوات زغير يابو يرئيه ناي تسكر ولا دي نورس لتفلعلتي ويوم نعمتين نبرز دي نورس لوقعت سراوي تجراي مرعوم مس وقعت سراوي تجراي لحلفوني ام ازي لغس يا خوري خبري مس جغانو لجغانو تقورو لسدرا جغانو تقورو نكرغن خبري بقولك توصيت قالسي توصيت مسواتي وانت خبر لها مالتي ابقى لقلي اندغنا ياو في استفاسس غيرو كل نجار نتنام الولا أفد بابايات جون سايد تأوج عدي مخانا بزرس وعيس أبو دقلوي لولا كخالي أمن كي حزن الخ بزا قبر مالكعو لحلف لو لقر زي يو تنهزي لي مت المخانا زي دي ليتات زي حديك خا سوق خا استاويس خا أقول نخال اللو مساخاك تمرع النمرت محزا خا مساخاك مرع النمرة محزا خا لتنات بيت سوسنو لبونا سقلواون تنجرها زي مالت سمات مور الله ولادهم زي أيبلي ولاد سوء أيبلي ولاد سوء قادس وزيتو تزترف صبوت خون تلا أي لسات جنب بمتع محور سوء الحجزة سدرا سوء الحجزة قد أكلوا الحجزة الحب خبر لهذا رحتنا دتهم حلوتنا لخلهم حدا راي لهم تتحلل فلنا أول بخم أتوقع وحوات خم يوم وجن خم يوم إلخم حدارنا تحولنا سدرا سوء كم سدرا سوء تم توقعك ما تكأت هذا كنايم ده أكله قد لو دي بتاكسي كي خد تاكسي سوين بقر رقع لنا لما نقول نادق الخد له دقة في بالناي رأيي بالناي حزون زر أسب بلبلو يحسب لنا بلبلو عم من تأيني أخيله نوعله يستخخل تقول ريتون سدراسو بلخالوك حجز يقبع ولا بجنزب يحجز بومران كتابع يقبع تقوان سيتي لقوان سيتي تورتو عطاي دما لورتو عطاي بجنزب ولا يحجز بومران سلازي لم تايتحمق الله خايلو حجز يقبع مران كبير يقبع ودك هكون أيه ودي يخده يموت بنا يخا ود كل أيك اللي ميت أنا أيه سلام أيه دك أي سلام مجني من يوكو بايو دك أنا سيونا بتخيان تجانا تلوا ك نقرأني يقبع ابن سكاب تجوران مفتح خفي وان تسمع وان تجوران حصر وان تجوران لا فتحة لا تأسما كتصنع عن عني قبّا، سلّزي موران كركب يقبّا، قريتون كحجز يقبّا، إحنا بزح سلّن ريم من مسأجام يلاي، خلّن خلينا بزح زي خلّ ما بتعم زارجو في الله يوزونا نبرت، بتعم السمو عم لا سمو عمكم موت زول سوات اللو، زيهم محجز بقدر بيلخا، السنة مرة وقبّا خو جزع بيلخا، محورا وقدا بخنا على خون حجز قبّا، أفتن زما سعى طريون، زما سعى محجز طريون حلف حلف يلو، مول سقجم، درا ليه تلسانا، محجز يدلي، محبار يدلي، هزوك حبري قبّا. لمن قصلي قبليه قبليه ون الورد يحلف ورد عون الخالو عامه حجز يقبع سو نيش تاني تسو سلزي خم تجارو تحقق جزنا عناك نحلفوا القبع قال سناي الناس حناي سوات نخبرت للناس كل جزء سرحنا عناك نغور للنا تسرحنا بنتقبل تا
كلتاتنا حلفنتنا بمتقار ويدمان أعلنا بمخان ويمثلنا بمخار أبيناون نروحو يكون كل جزيرة نتجورة يكون مع السماء تمثل طرح نذكره لي خانس كل جزيرة تجورنا يو عندما أفتح مع السماء تدخع أفلت أنه اللي تسرحنا يو تصبوا سرحنا ينجر أفلت أهينا سلخهم يو أو بركزي بس إحنا يهو أو بركزي بس إحنا نينا خم هزبي خم عدي إن نحصل اللي يكون الجبوع مع السماء تد كل جزيرة خون زلوا مع التوسع حتىتنا بمنصر ناي سماء تد كبرن علمان حدرن لنا كأني نحن نكاس أصلنا سن كل لا دليو كل لك أستوات الله أيو قدر الله أي معلتيو قدر ما رحنا تجن زي تكع قدر أيو سلذي ما رحنا تمعلت نتحبرة تس كم شمع خوينو كسام ورد أتا أبص قم وان أب ما تجا زي خونا سوس قم وان حبرة سب قاريلو وقدر نيريو وند حينهم يوم هساون تذكرنا نولدهم حينهم يوم نعدهم ننقم نولدهم حينهم يوم ناساتهم جن كم شمع مخي خوم يوم سلذي تناتهم أسر تختيلنا خنخدل لنا وبيزا بيزان دو خين كيان تقرأي بيزا بيزا من تيهز بيلو مسواتي خفالاي